بابا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ بابا، جیلے میں کھٹڑے تے سمدا نا، میکوں ایویں لڳدے جیویں چڑیل ستی پئی ہووے میرے کھٹڑے۔ اچھا۔ چل سم وت کھٹڑے تے۔ ہاں، ہݨ کجھ محسوس تھیندی پئی ہے؟ جی ہا، چڑیل ایویں لڳدے ستی پئی ہے جو۔ اٹھی اچھا۔ سم۔ اچھا، محسوس تھیندی پئی ہے؟ زمین محسوس تھیندی پئی ہے۔ چل اچھا بابے تیݙے جن دور کر ݙتن، 1000 کڈھ۔ آؤ سائیں۔ اے اللہ، اڄ مصیبت دور تھی ڳئی ہے میݙی۔ چل ٹھیک ہے، وت اساں ویندے پئے ہیں۔ ٹھیک ہے سائیں۔ کھٹڑا چاتی وینے، وت ایندے نال حساب کتاب کرینے، ݙیکھدے ہیں چڑیل کیوں آندی ہے۔ ٹھیک ہے، مہربانی۔ نو، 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 نو۔ بابا، چنڳی مدی لڳ پئی ہے۔ چل ساݙا حصہ کڈھ ہݨ۔ چوکھے ہن۔ 1000 تاں او ݙے ڳئے، جیڑھا ساݙا حصہ ہے ݙے۔ اے تیݙا 100، تیݙا 100۔ ٹھیک ہے۔ ݙتا اوں 1000 ہے، ساݙا ہی ہے 100 100۔ تے کم کیں کیتے؟ بابا کون ہے؟ بابا تاں توں ہاویں۔ ٹھیک ہے نا، مطلب 100 100 ݙے نا۔ خلیفے تاں اساں سے، اساں ڳول آئے ہیں مرغے۔ چل انہیں 100 روپے بھی۔ ہاں۔ ٹھیک ہے، چل اٹھی توں ہݨ ٻیا بندہ ڳول، منٹ مار۔ کھاؤ کہیں کوں منڈی۔ چل اچھا، میں ڳول آنا، تیار تھی ڳو۔ تیار ہے، ٹینشن نہ کر، میں ڳول آنا تیݙے واسطے مرغا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک۔ ٹھیک ہو؟ توں سݨا۔ اللہ دا شکر ہے۔ یار، ہک بابا ایݙا جعلی بݨیا ودے۔ اچھا، جعلی بابا؟ ہاں، اوندے نال اساں رڄے ودے ہیں۔ اچھا۔ تے او ساکوں پیسے پورے نہیں ݙیندا۔ اچھا۔ توں ہک کوئی حربہ کر۔ ہاں۔ توں اتھوں کوئی بہانہ بݨائی جو میکوں جن ہن یا ایہو کجھ ہے۔ ہاں۔ ایویں کریندا جو ایویں بہانہ جو بݨاوݨے۔ ہاں۔ بس اتھاں ونڄ کے توں چپ، میں آکھساں بھائی کوئی جن ہن تے بابا ایندے جن کڈھو۔ ول۔ بس اوندے کولوں کہیں طرح میں پیسے مارنے۔ چوکھے پیسے ہن؟ بس پیسے ڈھیر سارے ہن۔ پیسے مارنے ہن، بس جیلے او پیسے ݙیوے، میں تیکوں اشارہ ݙیساں، توں لڳا جی۔ ٹھیک ہے۔ ہاں۔ میں ہݨ جن بݨ ویندا، کوئی میں کپڑے اپݨے چیر پاڑ سٹاں، میں بابے کوں ݙے گھندا۔ چل ہاں، وا شروع تھی، ایکشن کر۔ اچھا۔ ہاں، میں ہݨ جن بݨ ونڄاں۔ چل۔ توں اتھاں چپ ہووݨے۔ میں چپ۔ ہاں، چل۔ بابا۔ جی ٻچہ۔ پورا ڳول آیا۔ ایکوں جن ہن، تے جن کڈھو۔ اوئے، کو کیا تھی ڳئے؟ جن کڈھو، جن، جن تھئن۔ اللہ، اللہ۔ پیسے کڈھ، پیسے۔ اے، تیرا کون ہے مرید؟ پیسے کڈھ۔ پیسے کڈھ، میری جتی گڈی نہیں ہے، پیسے کڈھ۔ پیسے کڈھ، وݙا توں بابا بݨیا ودیں۔ وݙا جوان بݨیا ودیں، بابا بݨیا ودیں۔ ٻیا مرغا ڳول آواں۔ ہاں، اے اڳے پیسے کھسوا ڳیا۔ اے جیکوں مرغے بھایا، اے پے سامان تے سارا کجھ پے، میں کم کریا تے کھلے کھانے تے پیسے تو گل میں نہ۔ بے عزت دے۔ ٹھیک ہے، اچھا۔ ہاں، میری چھٹی ہے، جو کم کرو۔ اساں تیرے کولوں پہلے نکل، نکل، نکل۔ بابا، میں نکل۔ مرو حرام آ، کتے حرام تھی وہ، نہ بݨا با خلیفے، نکلو، نکلو، نکلو تاکہ۔ نکالے رہے خلیفے دے منہ تے۔